Bonjour chers amis, اليوم عندنا l'évaluation numéro 1 semestre 2 الفرض الأول في الدورة الثانية. هذا نموذج رقم 1. مازال غندير لكم نماذج أخرى. دونك نحاولوا ندخلوا الأسئلة نيشان. Premièrement, les questions de la compréhension. Question numéro 1. Quelle est la source de ce texte? Quelle est la source du texte? المصدر ديال هذا النص اللي هو l'histoire naturelle. ديما فاش يقول لك المصدر، راه المصدر عندك تكتب ليه سمية الكاتب. تلقاو غالبا تلقاو سمية الكاتب هي الأولى، عاد المصدر منين تخاد هاد لو تكست. دونك لا سورس سي l'histoire naturelle. La question 2. Quel est le nom de l'auteur de ce texte? L'auteur, الكاتب ديال هذا النص هو Pline le Jeune. Donc d'après Pline le Jeune. 3. Relève le lieu de l'histoire. المكان ديال القصة. Donc نحاولوا نقراو نشوفوا واش غنلقاو المكان هنايا. On était, tout le monde dans la ville allait sur la plage et se livrait au plaisir de la pêche ou de la natation. Donc هنا في السطر الأول لقينا لو ليو. لو ليو سي لا بلاج. دونك لا بلاج هو المكان. Relève le moment de l'histoire. Le moment c'est le temps. الزمن ديال القصة. Le moment de l'histoire. Donc هنايا on était في فصل الصيف. On était هذا هو لو مومون ولا لو طون. Relève les personnages. Relève les personnages. Donc il a قريتو le texte. Donc les personnages هنايا هما عندنا l'enfant. واحد البيرسوناج برينسيبال اللي هو l'enfant واحد الطفل avec ses camarades. L'enfant et ses camarades هما les personnages اللي عندنا في هاد لو texte. La question numéro 6. Complète le tableau suivant à partir du texte. Je complète le tableau à partir du texte. نكمل هذا le tableau. تلقى من النص. Étape de la nouvelle. Partie du texte. Le temps des verbes avec des exemples. Donc هنا قال لك اش من étape في la nouvelle اللي عندنا في هذا le texte. كيما شفتوا les étapes ديال la nouvelle عندنا 5 اللي كيتسمى le schéma narratif. Première étape اللي هي la situation stable. Deuxième étape, l'événement inattendu. Troisième étape, les événements. Quatrième étape, la solution. Et la fin, bien la situation finale. On a 5 ديال les étapes. Donc, قال لك اش من étape عندنا في هذا le texte. نشوفوا اش من étape عندنا. Donc, ملي قرينا هذا le texte غيبان لينا هنا في le premier paragraphe حتى لهنا تقريبا. Donc, l'auteur هنايا il présente les personnages, le lieu, le temps. On a des verbes في l'imparfait. Donc راه باينه بلي سي لا سيتوياسيون ستابل. ما عندناش احداث، ما عندناش شي مشكل. دونك سو سون دي ايفينمون ستابل، احداث عاديه. دونك هذه كتمثل لا سيتوياسيون ستابل حتى لهنا. لا سيتوياسيون ستابل. دونك هنا غادي نكتبوا لا سيتوياسيون ستابل. قال لك هنا غادي نحدد فين كتبدا وفين كتنتهي هاد لا سيتوياسيون stable. Donc du كتبدا من on était وكتسالي هنا fort loin. fort loin. قال لك هنا جبد ليا افعال ولا لو طون فاش مصرفين لي فيرب avec des exemples. الا بدينا تنقراو tout le monde dans la ville allait. le verbe aller هنا مصرف في l'imparfait. Donc غادي نكتب لو طون دي فيرب عندنا l'imparfait. exemple غنديرو مثلا aller, livrer. نشوفو شي فيرب اخر. rivaliser, l'imparfait. Un enfant plus audacieux que les autres s'aventura. عندنا حتى le passé simple. عندنا واحد le verbe في le passé simple. Mais le temps qui est le plus dominant, الفعل ولا الزمن اللي كتير بزاف هنا في هذه الفقرة c'est l'imparfait. Donc هنا l'imparfait تنستعملوه في لا ديسكريبسيون في الوصف. حيت في لا سيتوياسيون ستابل تنستعملو شويه الوصف في لا ديسكريبسيون. داكشي علاش عندنا لو لامبارفي.
دونك هنا ممكن نديرو غير لامبارفي لان هنا ان سول فيرب ممكن نزيدو حتى هو نكتبو بهذا المثال ديال الباسي سامبل واخا هنا في لا سيتوياسيون ستابل لامبارفي اللي تيكون بزاف ممكن نكتبو غير لامبارفي. دوزيام ايتاب شنو تيجي من بعد لا سيتوياسيون ستابل كتجي ليفينمون اناتوندو واحد الحدث غير متوقع تسمى ليفينمون اناتوندو باش تنعرفوه تيبدا بواحد لانديكاتور دو طون ممكن غالبا تلقاو سودان فجأة سودان غير تشوف هادي عرف بلي بدات المرحلة الثانية اللي هي ليفينمون اناتوندو سودان بريسكومون توتاكو داكور دونك هاد الثلاثة غالبا تلقاوهم بزاف سودان بريسكومون توتاكو باش تلقى واحد من لي تخوا عرف راك بديتي في المرحلة الثانية اللي هي الحدث الغير متوقع ديما تيبدا بوحدة فهادو داكور دونك منين بادية بادية من سودان وكتسالي لا فان ديال لو تكست سي كاماراد هنا فين سالات المرحلة الثانية عندنا جوج مراحل هنا في هاد لو تكست هما اللي غيتعطوكم في الفرد الأول إلا تعطاك هاد الطابلو عرف بلي جوج مراحل هما لا سيتوياسيون ستابل مع ليفينمون اناتوندو حيت هما اللي قريتو في الأول هما اللي غيتحط لكم السيبور هنايا عرف بلي اوتوماتيكمون غتحط لا سيتوياسيون ستابل ليفينمون اناتوندو هنا قايل لك تيقول لك منين باديه وفين كتسالي راه باينه المرحله الاولى تتبدا من الاول ديال لو تكست حتى قبل ما عرفتيش كاع شوف قلب على هاد الكلمه سودان ولا توتاكو ولا بريسكومون باش كتلقاها عرف بلي هنا فين كيسالي المرحله الاولى هنا تيقول لك جبد لي بعض الافعال مع فاش مصرفين بحال هنا نشوفوا ان دو فان 20 عندنا لو فيرب فونير في الباسي سامبل précéda le verbe précéder في الباسي سامبل suivi le verbe suivre في الباسي سامبل glissa le verbe glisser في الباسي سامبل l'emporta après le moment changea retourna donc les verbes rendit donc les verbes sont conjugués au passé simple عندنا les verbes في الباسي سامبل حيت عندنا ديما في هاد لا دوزيام ايتاب اللي هي الحدث غير متوقع الافعال تيكونوا مصرفين في الباسي سامبل. La question 7 relève du texte l'indice qui annonce un événement inattendu. L'indice واحد المؤشر اللي تيبين لنا الحدث الغير متوقع ديجا قلنا هو سودان هذا اللي تيبين لنا بلي بدينا في الحدث الغير متوقع سودان هو اللي غنكتبو هنا سودان ممكن تلقى كيما قلت لكم بريسكومون ولا توتاكو. السؤال رقم 8 Si tu étais à la place de cet enfant, est-ce que tu aurais peur? Pourquoi? Si tu étais à la place de cet enfant, est-ce que tu aurais peur? Pourquoi? كنتي في بلاصه هاد الطفل قال لك اللي في القصه واش غادي تخاف ولا لا وقول لينا علاش. دونك اشنو قال هاد الطفل مشى تيعوم il s'aventura fort loin دخل البحر بزاف سودان ان دوفان لو دوفان هو سميتو ديلفين لو دوفان ديلفين فان فيغ لوي جا قرب ليه بدا تيدور به مرة تيسبقو مرة تيجي وفي الاخر وصلوا حتى للشاطئ هو اللي نقضوا في الاخر. دونك قال لك في بلاصه هاد لونفون واش غادي تخاف tu aurais peur pourquoi. دونك كل واحد هنا تتبقى لك واحد لا كيسيون ديال لا ريفليكسيون انت كتجاوب من راسك مثلا غادي يقول لي oui j'aurais peur parce que نعم غادي نخاف مثلا parce que la mer contient des poissons ou des animaux très dangereux comme les requins par exemple. ولا ممكن نقول ليه ما غاديش نخاف parce que le dauphin c'est un animal qui aide les gens تنشوفوا بزاف في الافلام ولا في الوثائقيات تيقول لك راه الدلفين تيعاون بنادم داكور انت على حسب الراي ديالك ممكن تقول لي غادي نخاف ما غاديش نخاف علاش داكور. كيسيون 9 ou bien 9 cherche dans le texte le champ lexical de la mer. جبد الحقل الدلالي ديال البحر ثلاثه الكلمات عندهم علاقه بالبحر عندنا لا بلاج الشاطئ عندنا لو دوفان الدلفين وعندنا لاكوت الساحل داكور نديرو هاد الثلاثه. ندوزو لا دوزيام بارتي ديال هاد ليفالواسيون langue communication relève du texte une proposition subordonnée circonstancielle de but. Proposition subordonnée circonstancielle de but. واحد لا proposition هي واحد لا phrase qui exprime le but فيها لو but واحد لا phrase فيها لو but. دونك راه شفتو في الدرس اللي عندكم في المانيوال شفتو لي زيكسبرسيون عندكم 4 في المانيوال
عندكم pour afin de pour que afin que هادو اللي عندكم في الدرس. دونك نشوف واش غنلقاو شي جمله فيها واحده من هاد الربعه. دونك نحاولوا نقراو. Donc en été tout le monde dans la ville allait sur la plage et se livrait au plaisir de la pêche et de la natation. Surtout les enfants, ils rivalisaient pour s'avancer le plus loin possible dans la mer. Donc là, la phrase, on a pour. Donc pour, c'est une expression de but. Dire le but. On dit pour, afin de, pour que, afin que. Donc on dit de la phrase, non, le but. Deuxième question, سؤال الثاني. Dis si les propositions sont juxtaposées, coordonnées ou subordonnées. قال لي قول لنا في هاد لي 3 phrases. ديما تشوف proposition هي la phrase. واش هاد لي propositions sont juxtaposées, coordonnées ou bien subordonnées. Donc عندنا جوج ديال الانواع ديال لي phrases. عندنا la phrase simple ou la phrase complexe. La phrase simple تيكون فيها واحد لو فيرب. ما غاديش نشرحوها بزاف. غندوزو لا phrase complexe. La phrase complexe تكون فيها soit de verbe ولا اكثر. جوج ديال الافعال ولا اكثر. دونك جوج ديال الجمل. غالبا جوج ديال الجمل. Donc dans une phrase complexe, les propositions peuvent être reliées entre elles de 3 manières différentes. ممكن هاد لي دو propositions لجوج ديال لي phrases اللي في هاد لا phrase complexe يكونوا مرتبطين بثلاثه ديال الطرق. soit la juxtaposition ولا la coordination ولا la subordination. غنشوفوا شنو هي لا juxtaposition. هي لا juxtaposé هي الا كانوا جوج ديال الجمل بيناتهم شي لي بوين ديال لا بونكتواسيون سواء الفاصله بوين فيرغول ولا فيرغول. داكور هادو هما باش يتربطوا بحال نشوفوا لا بروميير فراز. نادا سي بيردو نا بوين فيرغول il avait oublié le chemin. Donc عندنا جوج ديال لي بروبوزيسيون باش مرتبطين ولا شنو اللي بيناتهم واحد لو بوين فيرغول. هاد لي سيني دو بونكتواسيون. دونك هادي كتسمى لا جوكستابوزيسيون. لا جوكستابوزيسيون وحده حدا الاخرى. ندوزو لا كوردوني. ممكن يكونوا هاد لي دو فراز sont liés avec un moyen de ou bien une conjonction de coordination. كما كتعرفوا لي كونجونكسيون دو كورديناسيون هما ادوات ديال الربط اللي هما تيتجمعوا في هاد لا فراز. مي وي دونك اورنيكار. مي او اي دونك اورنيكار. داكور هادي هي لا كورديناسيون. جوج جمل تيتجمعوا بوحده من هادو اللي قلنا. مي وي دونك اورنيكار. عاد غندوزو لا سوبوردوناسيون ou bien la subordonnée. Donc la subordonnée circonstancielle فيها بزاف. عندنا la subordonnée circonstancielle de temps ديال الوقت ديال la cause, la conséquence, la condition, le but, l'opposition. Donc حنا ملي نقراو لي فراز غنشوفوا معايا لا دوزيام فراز. je nage quand il fait beau. Donc عندنا جوج ديال لي فراز. La première proposition ou bien la principale, je nage, il fait beau. جوج ديال الجمل باش ربطنا بيناتهم بكون. دونك كون سي ان adverbe de temps. دونك ربطنا بيناتهم بكون. عندنا ديال لو طون. دونك c'est une subordonnée circonstancielle de temps ديال لو طون. والثالثه هنايا les apprenants lisent le texte et répondent aux questions. عندنا الاولى les apprenants lisent le texte. الثانيه répondent aux questions. باش ربطنا باش جمعنا بين هاد لي دو فراز ب اي. دونك اي c'est une conjonction de coordination. Donc هاد لا phrase c'est une subordonnée. D'accord. Ou bien هاد لا phrase c'est une il est coordonné. D'accord. حيت عندنا واحد la conjonction de coordination. il est coordonné. Donc هنا غادي نديرو juxtaposé. هنا subordonné. هنا coordonné. Sur رقم 3. Complète les phrases suivantes par des conjonctions de coordination. نكملوا هاد لي phrases بلي conjonctions de coordination اللي شفنا كما قلت لكم. مي وي دونك اورنيكار على حسب لا phrase. دونك نشوفوا لا phrase الاولى. tu as fait tes devoirs, tu pourras sortir.
درتي الواجبات ديالك يمكنك الخروج. دونك اش غنديرو هنا؟ دونك باينه اش غنديرو؟ اذا غنديرو دونك اذا قمت بواجباتك اذا يمكنك الخروج. دونك غنديرو هنا دونك. Deuxième phrase. On a transporté mon grand-père à l'hôpital. Il était malade. دينا الجد ديالي مثلا الى المستشفى لانه كان مريضا. اشنا هي لانه بالفرنسيه؟ هي car il était malade. Marie parle 3 langues, le français, l'anglais, l'espagnol. Donc Marie كتهضر 3 ديال لي لونغ، الفرنسي، l'anglais و l'espagnol. donc دي كوا هي A. 4. Relie les propositions en exprimant la circonstance demandée. Donc, la circonstance demandée dans la première phrase est le but. On va le but de la phrase. On va la cause. La comparaison. مقارنة. الجملة الأولى. Le dauphin est venu. Point. Il a sauvé l'enfant. On a جوج ديال الجمل غادي نحاولوا نربطوهم بواحد l'expression ديال le but. D'accord? Donc كما قلت لكم في الدرس عندكم 4. عندكم pour, afin de, pour que, afin que. Donc إمتى كنستعملوا pour مع afin de il a le même sujet. في les deux phrases عندك le même sujet. كنستعملوا afin que, pour que il a deux sujets différents. نشوفوا في la phrase le dauphin il a sauvé. Donc on a le même sujet. نفس sujet هنا donc غادي نستعملوا pour ولا afin de. Donc le dauphin est venu pour sauver l'enfant. Ou là, le dauphin est venu afin de sauver l'enfant. Donc afin de ou là pour, on a le même sujet. Donc deuxième phrase, il fournit un bon travail, il réussit. قام بعمل جيد نجح. Donc هنا la cause. في الدرس عندكم 3 ديال les expressions اللي عندكم في الدرس. عندكم car, parce que, puisque. Car, parce que, puisque. D'accord? Donc, nous allons نجمعوا les deux propositions de le moyen de la cause. Donc, il réussit car il fournit un bon travail. D'accord? Ou là, il réussit parce qu'il fournit un bon travail. Troisième phrase. Omar est intelligent. Point virgule. Saïd est intelligent. عندنا المقارنة. باش غنقارنو بين الانتيليجونس ديال لي دو بيرسوناج، الذكاء ديالهم. دونك هذا ذكي الاخر ذكي، دونك متساويين في واحد الصفه. عندكم في الدرس عندنا العبارات اللي عندنا في الدرس عندنا بلو كو، اوتون كو، اي موان كو. هذا قل من هذا، هذا بحال هذا، هذا اكثر من هذا. دونك هنا عندهم متساويين في الانتيليجونس. دونك اش غنديرو؟ عمر اي اوسي intelligent que Saïd. Aussi que. Donc, on dit aussi que. Omar est aussi intelligent que Saïd. التمرين الآخر. Conjugue les verbes entre parenthèses à l'imparfait ou au passé simple. اللي كان عندك الاختيار سواء في l'imparfait ولا لو passé simple. ما حددوش ليك ولكن انت خصك تعرف. احنا نشوفو كيفاش. دونك أحمد le verbe aller à la plage. باش غنصرفو هنا واش l'imparfait ولا لو باسي سامبل. دونك باينه واش l'imparfait حيت لو باسي سامبل تنصرفو انطلاقا من فاش نبداو في ليفينمون اناتوندو. هنا باقيين في لا ديسكريبسيون. دونك عمر aller ou le verbe aller à la plage c'est une action qui dure dans le temps. ماشي une action soudaine ولا une action courte. فاش تكون هنا واحد لاكسيون courte هاد الحدث قصير تنصرفوه في الباسي سامبل. دونك هنا aller au passé simple. أحمد aller à la plage virgule il être content. Donc il était. D'accord? نصرفو تاع être في l'imparfait. Il était content. L'imparfait de la description. Donc il était content. Donc هاد الفعل راه واحد الحدث تيستمر شويه في الوقت. داكشي علاش استعملنا l'imparfait. L'imparfait
تنستعملو في واحد l'action qui dure dans le temps. Point. Tout à coup. هنا واحد العبارة كيما قلت لكم في الأول. Tout à coup مع soudain مع brusquement تيدلو على l'événement inattendu. وموراهم les verbes تنصرفوهم في le passé simple. Tout à coup le courant emportait un nageur au fond de la mer. Donc emporter غنصرفوها في le passé simple. Donc le courant emporta un nageur au fond de la mer.